بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ 27می آئینی ترمیم ءِ بل قومی اسمبلی ءَ پیش کتگ۔ ہما گوستگیں روچ ءَ سینیٹ ءَ 27می آئینی ترمیم ءِ منظوری داتگ۔ گیشیں تفصیلات ءِ واستہ بچارے مئے بلیٹن ءَ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ افغانستان ءَ سرپد بوگ لوٹیت کہ کالعدم ٹی ٹی پی ءِ پلہ مرزی ءَ چہ امن حاصل نہ بیت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہم بازیں رند ءَ امن دشمن کاروائی ءِ دیمپانی کتگ۔ مئے سلاہداریں افواج ءَ گہتریں پیشہ وارانہ کارکردگی ءَ چہ دشمن ءِ عزائم بے سوب کتگ اَنت۔ کوئٹہ، صوبائی ٹرانسپورٹ اتھارٹی بلوچستان ءَ امن و امان ءِ جاور حال ءِ پیش نظر سرجمیں صوبہ ءَ 3 روچانی ہاترا مسافر بس سروس معطل کنگ ءِ فیصلہ کتگ۔ جارانک ءِ ردا 12 بگر داں 14 نومبر ءَ داں بلوچستان ءِ درستیں اضلاع ءَ بین الاضلاعی و بین الصوبائی بس سروس سرجمیں وڑا بند۔ مشرقی بائی پاس بوسا منڈی ءَ جنگ و چوپ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا جنگ و چوپ ءِ سبب ءَ یک مردمے بیران و یکے ٹپی، ٹپی و بیران بوؤکیں مردم ءِ لاش ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ تربت ءِ دمگ گنہ ءَ چہ دست کپتگیں ناشناسیں مردم ءِ لاش نادراہ جاہ ءَ برگ بوتگ، ہما کہ ہژدری کاروائی ءَ پد پجار ءِ واستہ مردہ خانہ ءَ ایر کنگ بوتگ۔ پنجگور آفس ایئرپورٹ روڈ ءِ جاہمنند وتکشی کتگ۔ پولیس ءِ ردا عبدالباقی نامی ورنائی دماغی توازن ءَ چہ شر نہ بوتگ و کارچ ءَ وترا کشتگ و ہلاس کتگ۔ خضدار ءِ دمگ ءَ ناشناسیں مردماں تیرگواری کنان ءَ یک مردمے جتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار انور ءِ نام ءَ چہ بوتگ۔ چوشکہ گوشگ بوگ ءَ اِنت کہ انتظامیہ لاش قبضہ زوران ءَ نادراہ جاہ ءَ سر کتگ۔ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 27می آئینی ترمیم ءَ پد نوں 28می آئینی ترمیم ہم آرگ بوگ ءَ اِنت۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 28می آئینی ترمیم تعلیم، آبادی، نصاب و لوکل باڈیز ءِ بابت ءَ اِنت۔ نائب مزن وزیر و دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءَ موسمیاتی بدلی سنگین خطرات اَنت و عالمی تعاون ءِ بغیر چیلنجز ٹہینگ ممکن نہ اَنت۔